ٻنيء تي. ٻني تي ٿو ته پتا ني ڪڻڪ اهڙي ٿي آهي ته ۾ ڇا ٻڌايان صفا. يار ڪو انعام ٻنعام به نٿو لڳي ڇا ڪيان. انعام بابا لڳندو پنهنجو الله مالڪ آ. ٻه منٽ ٻه منٽ ها. سائين السلام عليڪم. سائين وعليڪم سلام سر يي آپ ڪي جو هين 25000 جو هي بينظير انڪم سپورٽ مين نڪلي هين. ها ها سر. اور ايڪ ڪار ڀي نڪلي هي اور 5 تولا سونا نڪلا هي. سر ڦر مين ڪدھر ھان؟ سر آپ ڪو ھم بلائين گي ٿوڙا سا اس ڪا پراسس ھي وو جو ھم آپ ڪو بتائين گي وو آپ سنتي جائين جو پراسس ھي ھم آپ ڪو بتاتي جائين گي وو آپ نوٽ ڪر لين يا ياد ڪر لين تو اڇي طرح سي تو آپ ڪو انعام مل سڪتا ھي آپ ڪا نمبر يي جو ھي رجسٽر ٿا. ها ها سر بتاؤ. سر يي جو آپ ڪا ڪوڊ نمبر ھي نا نوٽ ڪر لين 321. 321. 00. 00 سر يي ميرا ڪوڊ ھي. يي جو ڪوڊ ھي نا يي آپ جيز ڪيش والي آپ جو انعام انعام جو آپ ڪو چاھيي نا وہ آپ سيدھي آپ جيز ڪيش والي ڪي پاس جائين گي تو آپ ڪو وہ بتائي گا يي ڪوڊ آپ ڪو ان ڪو بتانا پڙي گا آپ جو ھي نا جو ڪار ڪي پيسي هين وو بهي يهان هي وصول ڪر سڪتي هين اور 5 تولا سونا جو هي نا وو بهي آپ يهين پي هي وصول ڪر سڪتي هين آپ چاهين تو هماري پاس بهي آ سڪتي هين اگر جي آپ چاهين تو يهان پي جيس ڪيش مين بهي آپ لي سڪتي هين انعام. سر ڦر ڪتني پيسي ديني هماري ڪو جو ادھر پيسي آ ڪي پهنچي هماري پاس. سر وہ جو هي نا آپ ڪو 5000 ديني پڙين گي يي هماري فيس هي جو اس مين هي نا آپ ڪا لاڪ لگا هوا هي ٺيڪ هي نا آپ ڪي آني ڪي خوشي مين هم آپ ڪو شڪريه ادا ڪرتي هين اور جو هي نا آپ ڪو مبارڪ باد بهي پيش ڪرتي هين ڪي آپ ني 5000 همين ڀيجين گي تو هم آپ ڪو جو هي نا يي انعام بهي سيڊ ڪر دين گي جيز ڪيش والي ڪي پاس آپ ڪو انعام بهي مل جگا ڪار ڪي پيسي بهي آپ ڪو هي مل جائين گي. اور 5 تولي سيني ڪا جو ابھي ريٽ چل رھا ھي اس ڪي بھي آپ ڪو پيسي ملين گي. نھين سر ڪار ڪون سي ھي ڪار تو بتاؤ نا بابا ھماري ڪو خوشي ڪدھر ڪي ھوتي ھي. ھماري پاس جو ڪار ھي نا وو ڪرولا ڪمپني ھم ڪو ديتي ھي ڪي جو بھي انعام جو ھماري جو ھي غريب بندي ھوتي ھي نا وو جو ھي کرولا ڪمپني والي ديتي هين ٺيڪ هي نا وو آپ ڪي انعام مين نڪلي هي آپ ڪي نمبر ڪا همارا رجسٽر ٿا جس پي آپ ڪا انعام نڪلا هوا هي. ها ها سر سر بتاؤ بتاؤ. سر آپ ڪو بتايا جا رها هي ڪي آپ ڪو 5000 جو هي نا اسي نمبر پي هم آپ ڪو ايڪ جيس ڪيش ڪا اڪائونٽ دين گي جو آپ ڪو 5000 روپي سينڊ ڪرني هين تو آپ ڪو انعام آرام سي مل جائي گا. سر پھر ھم آ رھي ھين تمھاري پاس نھين تو آپ ڪو جيز ڪيش بھيج رھي ھين 5000 ھي نا. جي جي آپ ني 5000 ھي سينڊ ڪرني ھين آپ ڪو نمبر سينڊ ٿي ڪيا جائي گا اور يي ڪوڊ بھي جو ھي نا يو آپ ڪو سينڊ ڪر ديا جائي گا اس ڪي بعد آپ ني اور ڪسي چيز ڪا ٽينشن نھين ڪرنا آپ ڪو بھت بھت مبارڪ ھو ايڪ کرولا ڪار 5 تول سونا. اور 25000 آپ کے انعام میں ہیں آپ جیز کیش کے نمبر پہ آپ کے نمبر پہ سینڈ کر دیے گئے ڈیٹیلز آپ 5000 ہمیں سینڈ کر دیں تو آپ کو یہ انعام مل جائے گا۔ سر یہ جو آپ نے کوڈ ہمارے پاس بھیجا ہے ہم آپ کو 5000 بھیج رہے ہیں۔ جی جی۔ پھر ہمارے پاس ادھر گاڑی بھی آئے گی پیسہ بھی آئے گا سون بھی آئے گا ادھر۔ جی جی آپ کو کار چاہیے تو آپ کو کار سینڈ کر دیں گے آپ کو سونا چاہیے تو سونا اگر اس کے پیسے چاہیے تو اس کے پیسے بھی سینڈ کر دیں گے۔ سر پھر ہم ابھی آ رہے ہیں نہیں تو۔ چلو آپ جیز کیش کے پاس جاؤ اس سے میری بات کروا دو کہ یہ 5000 ہمیں سینڈ کر دے پھر ہم آپ کو یہ انعام جو ہے نا سینڈ کر دیں گے۔ چلو ٹھیک ہے بس۔ چلو ٹھیک ہے شکریہ۔ اللہ حافظ۔ ير هاڻي پاڻ جا ته پئسا ڏنا هاڻي پاڻ ڪيئن ڪيون ير ير تو وٽ پئسا هوندا هاڻي پاڻ وٽ حاصل نه آهن يار ڪيئن ڪيون پاڻ گهرايون ڪيئن. هيڏو انعام آ ڪار آ. ڪار آ پاڻ خوش ٿيون ٿا. سائين السلام عليڪم. وعليڪم السلام سائين سائين بابا بسم الله سائين خير آ سائين خوش آ. ويو ويو بابا ويو بابا تان سنايو ڪا به ڪرڻي آ. ويو سائين ويو. سائين وڏا خوش لڳا پيا هو خير ته آهي سائين خوش خير. سائين اسان کي انعام لڳو آ وڏو سائين ٿيو ڇا آهي؟ سائين اسان جو انعام لڳو اٿئي. ڇا جو انعام لڳو آ؟ سائين اهو جيڪو شو ناهي. اڇا. جيس ڪيس جي حساب سان اسان کي چيون 5000 موڪلجو. اڇا. توهان کي ڪار به ڏيندس سونو به ڏيندس. پيسا به هاڻ چون ٿا 5000 هجن ها. اهو هيو جيڪو بينظير وارا موڪليندا آهن. ها. صحيح صحيح هاڻي پو انعام وٺڻ وڃون. يار هاڻي ڇا اسان وٽ پئسا ڪجهه ڪونهن. هجن 5000 ته اسان موڪلي جيس تيس نه ته اسان اتي ئي پاڻ ڪجون. سڄو انعام اتان جو ويندو هليو هاڻي 5000 5000 توهان کي موڪلڻا پوندا. ڪار تي وئي ڪار. اڇا ڪار به آهي. ڪهڙي ڪمپني جي ڪار آ؟ بابا انهن ٻڌايو اسان کي. ها. ها ٻڌايو ڪار اٿو سون اٿو پيسا اٿو. تون به ڪجهه ڪر. ڳالهه ته هيئن سائين پئسا مان توهان کي ڏيندم پر انعام مون کي به اڌ ڏيندؤ. اڌ توهان مون کي ڏيندؤ اڌ توهان. صلاح اسان پاڻ ۾ ڪئي. صلاح ڪيو صلاح ڪيو. ڀلا ٻئي پاسي ڏانهن اچي ٿو. هن وارا پئسا به هوڏانهن ٿا هڻون. ڪار به وٺون ٿا سون به اڌ ڏيون ٿا ڪار ۾ اڌ ڪونه ڏينداسين ڀڄي پوندي. ها کپائينداسين ته پوء ڏينداسين. اڇا هلو سائين آ توهان کي پئسا مان کڻي ڏيان ٿو پوء توهان ڀلا موڪليو نه انعام اچيو ته مان اڌ وٺندومانء. سائين سائين هڪ ڳالهه ڪار هلائي ٿو ئي؟ ها ڊرائيور آهيان مان. پوء هل يار اڄ پاڻ سينڊل بينڊل پائي ڏاڍا سرما هڻي هلي ويهون ٿا هلو هلو ته مان توهان کي پئسا کڻي ڏيان ٿو. هلو مان تو هلايان ٿو. وارو کئي وارو کئي يار ها يار مالڪ کئي ٻڌو ڀلائي هلي گهڻا ٿيا 10 آيا يار اڃا تائين ڪونه آيو الائي ڇا ڳالهه آهي دير ڪئي ته ڏاڍي يار انعام وارا ڀڄي نه وڃن. نه نه ايندو ايندو ضرور ايندو يار ايندو ايندو. سائين هي 5000 سائين هي 5000 انعام مان مان اڌ وٺندومانء هي وڏو تنهنجو بيٺو آ انعام مان مون کي اڌ ڏيندو هاڻي وڃو توهان پئسا ڪڍرائي اچو. اسان اسان وڃون ٿا. هلو توهان وڃو مان توهان جي اوطاق تي ويهان انتظار ٿو ڪيان. ويهه ويهه ها ويهه بس ويهه. اڌ تو پئسا ڏنا آهن اسان کي. اسان تنهنجو معنيٰ شڪر گذار آهيون. ها. ٺيڪ آ بس ٺيڪ آ مان توهان جي اوطاق تي ويهان ٿو. هل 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 هل. اوطاق تي ڪونه آيا الائي ڇا سڄو ڏينهن گذري ويو شام ٿي وئي. اڙي ڌاڙ گهوڙا يار ڇا ڪيون يار اسان ظلم ٿي وئي. ڇا ٿيو؟ ظلم تو به ڪونه ٻڌايو اسان کي. مون کي خبر ئي ڪانهي مون کي هاڻي ڪهڙي خبر ته هن کي ڦري ويندا 5000. اهي به کسي ويا اسان کان، ظلم ٿيو اسان سان، هل ڀونڪر ئي برباد ڪيون نه ته. جيس ڪيش وارن ڏي موڪلي ڇڏيو. انهن ڏي ويا انهن چيو اهي اسان کي هئا ڪڍڻا پيسا توهان کان. اڇا معنيٰ انعام ٻنعام ڪا شيء ئي ڪونهي. سپاهي هن به مون کي چيو. وڏو ظلم ٿي ويو معنيٰ ڳالهه ختم ٿي وئي صفا. سائين سائين هاڻ توهان جا پئسا. پئسا مان پنهنجا وٺندومانو ڳالهه. ائين نه ڪر يار ائين نه ڪر. سائين ڪالهه ته توهان جي مان ته پنهنجا پئسا وٺندم. معنيٰ انعام ٻنعام ڪجهه به ڪونه هو ڪا شيء ئي ڪانهي معنيٰ ٺڳي ڪريا. اهڙو ڪيائون اسان کي بليڪ مين چيائون آپ ڪي ڪار به نڪلي هي سونا به هي. 25000 به هي اسان خوش ٿي اهڙو ڪم ڪيو. السلام عليڪم مان آهيان توهان جو گيفي بابا اڄ توهان هي اسان جو وڊيو ڏيو هي اسان جو وڊيو جيڪو هيو تمام گهڻي جيڪو آهي سو فراڊن ۽ چورن جي نالي هيو ٺيڪ آهي ان ۾ جيڪو آهي سو اهو هيو ته هن اسان جي ادي ڏي جيڪو آهي سو ڪال آئي هئي ٺيڪ آهي اسان جي ادي ڏي ڪال آئي ته تنهنجو بابا سون نڪتو آهي تنهنجا 25000 تنهنجي ڪار نڪتي آهي ادو وڃي پنهنجا 5000 به وڃايا پر هن کي ڪجهه به ڪونه مليو اسان جي سڀني دوستن کي سڄي سنگت کي اهو ئي سبق آهي ته بابا انهن فراڊن جي چڪر ۾ ڪڏهن به نه اچو اهڙا ڪير به ڪنهن کي انعام ڪونه ڏيندو نه ئي ڪنهن کي ڪار ڪير ڪنهن کي گهران پئسا کڻي ڪونه ڏيندو آهي. سائين اسان سان اهو به ظلم ٿي ويو اڄ ڏينهن کان پوء ڪنهن جي ڪال نه کڻنداسين نه ڪو انعام وارن ڏي. سائين اسان سان به اهو ظلم ٿي ويو. وڏو ظلم ٿي ويو يار ڳالهه آهي سائين 5000 توهان وڃايو 5000 ته منهنجا ويا انعام ته توهان جو نڪتو هيو نه هاڻي انعام ته توهان کي نڪتو. بابا اسان جي سڀني دوستن کي اهو ئي چوڻ آهي ته معنيٰ اهڙي ڪنهن جي به چڪرن ۾ نه اچو ته توهان جو تمام گهڻو مهرباني ۽ گيفي چينل کي سبسڪرائب ڪيو فالو ڪيو ۽ لائيڪ ڪيو شيئر ڪيو.